عالم المعرفة إن دو سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. اليوم إن شاء الله غادي نشوفوا واحد التطبيق صالح للمكفوفين. هذا التطبيق به ممكن نعرفوا المكان فين راحنا، فين كنتواجدوا، يعني ما يحيط بنا، يعني مثلا مدارس، مساجد، دي زوبيتو، يعني مستشفيات، يعني اي حاجه بغينا نعرفوها دايره بينا وكيفاش نوصلوا ليها. ممكن نقراو به الدوكيمون، ويعني شنو اخر، وممكن اننا ناخذ صوره لشي حاجه وممكن يتعرف لنا عليها. هذا التطبيق سميتو ايدي او يغريك او تيري دي، هاكو كيتكتب. ندخلوا ليه. هادي يعني يلا انستاليتو لي نوتيفيكاسيون. هادي اختياريه، ممكن يعني تاوتوريزي، ممكن انا غنأوتوريزي. فوالا أصلاح نيكست 1 أصلاحات الأخطاء N2 تطوير الأداء. هادي بالنسبه لا ديرنيير ميزاجور باش جات. نيكست بوتون نكليكو على نيكست للاشاره، للاشاره فقط. هاد التطبيق هذا يعني كياخذ لي ميزاجور مره نبالايو، يعني هذا هنا كيقول لك اودي خاصك تاكسبتي لي كونديسيون، اللي بغى يقرا لي كونديسيون. وكما كنقول لكم دائما بالنسبه للتطبيقات المفروض انك تاكسبتي لي كونديسيون، وكيقول لك تعطيه السماح للموقع. اغري كونتينيو بوتون اغري، نقلبوا على اغري اي كونتينيو ونكليكيو عليها. نافيغاسيون دراوي بوتون. فوالا هنا كيتفتحوا، هنا كاينين بزاف ديال لي زيكون. نافيغاسيون دراوي بوتون. هذه بحال السيتينغ. ايدي اون تيت هذه ايدي ورامي سي اوبجيكت ايماج سي تكست ايماج ابغي تو ايدي برو كونتاكت يو اس ابغي تو ايدي برو. هذه الا بغيتي تاخذ الفيرسيون برو، كونتاكت يو اس. وهذه الا بغيتي تتصل بديفلوبر. الو حنا نرجعوا لهاد نافيغاسيون دراوي بوتون. نرجعوا لهذه. هذه فيها غير واحد المساله غادي نحددوها. نافيغاسيون دراوي اوبن فيرست تامين ليستيس نوتيفيكاسيون سنتر. فوالا ايدي اون تيت نوتيفيكاسيون سنتر. فوالا اب مانوال سيتينغ. فوالا نجيو لهاد السيتينغ. سيتينغ نافيغاسيون دراوي كلوزد سيتينغ يونيون ديستانس اون تيت. اونيون ديال لا ديستونس، حنا نختاروا غير باش غيعبرنا لا ديستونس واش بالمتر. مايل يارد سيليكسيوني موتي بوتون. راه مسيليكسيوني، كنمشيو كتجي سيليكسيوني باغ ديفو متر، نخليوها سيليكسيونا في المتر. يارد وكاين اليار مايل وكاين المايل. ايدي بوتون دو رetour. فوالا سيتينغ اب مانوال نوتيفيكاسيون ايدي نافيغاسيون دراوي نافيغاسيون دراوي نافيغاسيون دراوي نافيغاسيون دراوي كلوزد. فوالا ايدي نافيغاسيون دراوي بوتون. يعني هذاك السيتينغ ما عندنا، ما كاين حتى شي حاجه تما اللي هي مهمه، الا كاين تما واحد البلاصه ديال الهيستوريك، ولكن سي با غون شوز. ايدي اون تيت ورامي ورايمي فين انا. هذه بالنسبه كتحدد بها الموقع ديالك. نشوفوا كيفاش نكليكيو عليها. افيرتيسمون يونيون ديستانس. هو كيقول لك هنا لينيون ديستانس، يعني تختار هذا واش بالمتر ولا بهذا. سيليكت يور بروف يونيون ديستانس فروم ذا ليست مونسيون بلو نوتي بوتون. فوالا كاين المتر، يارد بوتون مايل بوتون يارد نوتي بوتون. حنا نكليكو على المتر. افيرتيسمون اوتوريزي ايدي اكسيدي ا فوتر بوزيسيون. غيولي يطلب منا هذا السماح بالموقع. اوتوريزي ايدي اكسيدي ا فوتر ايدي نيت تو نو يور لوكاسيون تو شو كون لا بيت اكتيف بوتون. انا كنختار في هاد التطبيقات دائما كون لا ايت اكتيف، لان باش ما يبقاش يتاكتواليزا في اون اغيغ بلون ويطيح لنا الباتري، يعني ينقص لنا من الباتري. ايدي نافيغاسيون دراوي بوتون. ايدي اون تيت ورامي ورايمي نكملوا باك بوتون دو رetour ورامي اون تيت فوتشينغ يور لوكاسيون texte possible location XL refresh location char location bouton char location refresh location bouton fetching your location texte possible assurance sans 28 minutes char location bouton refresh your adresse café Industrie. فوالا هو عنده واحد لا سانتيز فوكال، وهاد لا سانتيز فوكال مالوغوزمون انا عندي الوجهه فرنسيه ماشي الوجهه عربيه، كيبقى كيقرا لك بواحد هذا، ولكن حنا نعتمدوا في هذه المساله دي نعتمدوا على الفويس اوفر. Rami, en tête. Cure adresse, Café Indrestur Saramala, Avenue Aljolan, Tétouan, Maroc. Tenez reste Marquis. أعدادية ابن البيطار. Voilà. Refresh location. Bouton. Char location. Assurance sans 28 meutés.
هادي 28 متر بعيد عليا واحد لاسيغونس. Parapharmacie, Parahydra, 34 متر. فوالا هادي باغي. Laboratoire de BTP, LPGM ingénierie. مختبر البناء 36 متر. هادشي كلشي اللي قريب مني. Electro Karim, 45 متر. FENAFO, 69 متر. فوالا غادي تجيني واحد Galaxy 70 متر. Fanier Kies, 72 متر. فوالا. Supermarché Aljolan, 73 متر. Cyber Joulan, 75 متر. El Moussa Picard, 87. Siège étu, 96. أعدادية ابن البيطار 97 متر. Établissement MMA Albert IDE d'enseignement privé à Tetouan, 112 متر. فوالا هادشي كلشي هنا اللي داير بيا هنا في الحي كيعطيه لي، كيعطيني الموقع ديالي هو الاولي. Laboratoire, parapharmacie, assurance, char location, refresh, cure adresse, café Ndrestur Snramala, Urami, en tête, bac, bouton, Urami, cure adresse, café Ndrestur Snramala, avenue Aljolan, Tétouan, Maroc, données reste Marquis. أعدادية ابن البيطار. فوالا كيعطيني الموقع ديالي وكيعطيني المكان اللي قريب منه. الوغ نرجعو. bac, bouton de retour. هادي Navigation بالنسبة AB, bouton. باش كيحدد لي الموقع ديالي. الوغ نزيدو نباليو. Urami, arrondement. الراوند مي. هاد الراوند مي غادي يعطيني يعني ما يحيط بي. نكليكيو عليها. Arrondement screen open head. Show de liste FNR by catégorie. فوالا. Bac, arrondement, en tête. هنا غادي يعطيني اون ليست فيها يعني كما كنقولوا لي كاتيجوري، يعني الانواع ديال Search radius 500 متر. 0%. Ajustable. اول حاجه يعني هنا كنباليو من اليمين للشمال، يعني ماشي من الشمال من اليمين للشمال. كيعطيني واحد البوطون هنا اجوستابل، يعني هنا راني واقف على هادو ديال 500 متر. واش يعني شنو يعطيني؟ واش ديال 500 متر او لا طلعت 10%. APM. Search radius 1000 متر. 10%. Ajustable. كيقول لك 1000 متر، يعني يعطيك ديال كيلومتر، يعني كما كنقولوا في ان رايون ديال 1 كيلومتر. المهم ديك الساعه نختاروا حنا واش 50. 0%. فوالا APM. Search radius 500 متر. 0%. كيجي Ajustable. 500 متر. حنا نخليو غير 500 متر وديك الساعه المهم من بعد اللي كل واحد يشوف هذا يمكن ندير كيلومتر، يمكن ندير كيلومتر ونص، 2 كيلومتر. المهم كل ما كتطلع كتزيد لك 500 متر. APM. Bus station. فوالا بيس. Banque. كاين بيس ستاسيون، كاين بانك، Cinéma. سينما، Food. فود، الماكله، Hospital. لي زوبيتو، Store. ستور، Religieux place. مساجد. Religieux place. فوالا. Store. Hospital. Food. Cinéma. Banque. فوالا حنا نديرو بانك نشوف شنو Nearby غادي place. يعطينا. Screen open head. Show de liste nearby place. Nearby. فوالا Place. En tête. Voilà. Wafakash Soukna Watamir. 372 متر. فوالا هنا وفاكاش 305، Wafakash. 387 متر. وفاكاش 375، Banque Populaire. 421 متر. البي بيك 400 وما عرفت كدا. Sofa Crédit. 424 متر. فوالا Crédit du Maroc. 441 متر. فوالا Crédit du Maroc. 455 متر. BMCI. 480 متر. فوالا هنا كاع لي بنك اللي قرابين ليا كلهم كيعطيوني هنا. الوغ نرجعو حنا. Crédit. Sofa Crédit. Banque Populaire. 421 متر. فوالا شوفوا البي Banque بيك. Populaire. 400. فوالا Menu assistif touch. هنا فين غادي يديني؟ هو غادي يديني الجوجل مابس. الا كليكيت عليه غادي يديني الجوجل مابس. الا ما كانش عندي جوجل مابس، Retour. الا ما كانش عندي الجوجل مابس غيدخلني في بلانز. يعني دائما غادي ياخذ واحد التطبيق ديال لا نافيغاسيون، واحد التطبيق جي بي اس، يعني باش بهاد التطبيق هذا غادي يمكننا نمشيو كما كنقولوا ايتاب باغ ايتاب حتى نوصلوا لهاد التطبيق نبالايو. Tétouan. Voilà. 35, 5, 8, 9, 1. Plus d'options. Bouton. Inverser le point de départ et la destination. Voiture. 4 minutes. Bouton. نبالايو. Transport. Sélectionner. À pied. 10 minutes. اولا Bouton. اولا هنا كيجي باغ ديفو ممكن نسيليكسيوني ابي، ولكن الا بغينا Transport. Aucune info sur les transports en commun. فوالا Bouton. الترونسبور نكليكيو على هادي. Voiture. 4 الا minutes. كانت Bouton. كنا بالطوموبيل نكليكيو على فواتور. الوغ حنا غنخليو Sélectionner. Service de transport. Voilà. Bouton. Vol. Bouton. Trafic et autres infos. Orientation de la carte. Voilà. 02. Recentrer la carte sur votre 10 minutes. 800 mètres. Attention, les itinéraires à pied peuvent ne pas toujours tenir compte des conditions réelles. فوالا اش كيقول لي؟ Principalement là, bienvenue à Liaïta. Itinéraire 1 sur 3. Ajustable. اش كيقول لي 10 ديال الدقائق على رجليك، ولكن كيحضر كيقول لك اودي راه يمكن على حسب الطريق وهذا. نزيدو البالي Étape. Bouton. كنلقاو من تحت منا ايتاب، نكليكيو على ايتاب. Attention, les itinéraires à pied peuvent ne pas toujours tenir compte des conditions Voilà. réelles. فوالا Tétouan. Bouton. Prendre la direction sud-est. Bouton. غتاخد الجنوب الشرقي Continuer sur 20 mètres. وتمشي 20 متر Tourner à gauche. Bouton. وتدور على الشمال. Continuer sur 30 mètres. حنا دائما كنباليو من الشمال اليمين وتمشي 30 متر Tourner à droite. Bouton. وتدور على يدك اليمين Continuer sur 40 mètres. وتزيد 40 متر Tourner à gauche. Bouton. وتدور على يدك ديال الشمال Continuer sur 70 mètres. وتمشي 70 متر Tourner à gauche vers avenue Aliaïta. Bouton. وتدور على يدك توري اغوش Continuer. Tourner à gauche vers avenue Aliaïta. Bouton.
تدور على يدك هذا ما عقلتش على التسميه ديال هذا الشارع، Continuez sur 60 mètres. وتمشي 60 متر Tournez à droite vers avenue Aliaeta. Bouton. وتدور على يدك اليمين عاوتاني، Continuez sur 130 mètres. وتزيد 130 متر Prendre à gauche sur avenue Aliaeta. Bouton. وتدور على يدك الشمال عاوتاني، ودائما غتمشي في الاتجاه ديال داك الشارع الكبير اللي هذا، Continuez sur 400 mètres. وتزيد 400 متر Prendre à gauche sur avenue Alal Alfassi. Bouton. وتدور على يدك الجهه الشمال على الفاسي، Continuez sur 60 mètres. زيد 60 متر 35, 5, 8, 9, 1, 3, تكون 8. وصلت. Moins 5, 3, 4, 2, 9, 3, 8. يعني هكا راك وصلتي للمكان، يعني كتبع التعليمات هادو ديال الجوجل مابس، يعني حتى كتوصل للمكان اللي بغيتي تمشي له. الو نرجعوا حنا للتطبيق ديالنا. ID. Page 3 sur ID. ID. Back. Bouton de retour. فوالا نديرو غوتور. Aaron me screen opened. Voilà. Aaron me. Search radius 500 mètres. ATM. Back. Back. Bouton de retour. باك Navigation bravée. ID. Urami. Aaron me. هادي شفناها Si object in image. سي اوبجيكت ايت ايماج. فوالا هادي ندورو لهاد الجهه، Retect. Si object in image. غنكليكيو عليها غادي تصور داكشي اللي قدامنا وتوصفو لنا. Contact. Upgrade to ID Pro. Retect. Si object in image. فوالا هي هادي نكليكيو، Si object. Avertissement. ID souhaite accéder à l'appareil photo. يطلب منا ID souhaite accéder à la caméra. Refusé. OK. Bouton. فوالا ضروري نعطيوه لوتوريزاسيون. Caméra buton. Si object in image. Caméra buton. فوالا نقلبوا على كاميرا بوت. Caméra buton. Image content. Rose. Flore. Flooring. Ceiling. Ardoise. Fingé. Guide. Photographie. Électronique. فوالا Caméra buton. Image content. Room. Flore. Flooring. Ceiling. Ardoise. Fingé. Guide. Photographie. Électronique. فوالا هنا قال لنا اشنو كاين اون فاس معنا. Image content. Room. Flore. Flooring. Ceiling. Ardoise. Fingé. شاف شي بلاصه فيها الورد فيها هذا. المهم هو ديتيكتا شي تصاور كاينين عندي في هذا سميتو في الباب مع هذا داكشي. المهم وصف لي داكشي اللي راه اون فاس معايا. نرجعوا Back. Bouton de retour. ونمشيو Navigation. ID. نمشيو لاخر عنصر اللي هو Texte image. ريد تكست ان ايماج. هادي نكليكيو عليها باش نقراو. Texte in image. Voilà. Texte. Caméra buton. Result. Caméra buton. كاينه كاميرا بيتون. عندي واحد الكتاب هنا نشوفو شنو. انا فاتح واحد الصفحه على الله نشوفو شنو كاين فيها. Texte image. En tête. Caméra buton. فوالا كاميرا بيتون نحطها هكا فوق الكتاب، نهزو التليفون نبعدو بواحد هكا بواحد 10 او 15 سنتيم على هذا ونجيبو فوق الكتاب ونكليكيو. Caméra buton. الشريف رقم 1.58.377 كجماد الأولى 1378 موافق 15 نت بشأن التجمعات العمومية التعديلات المدخلة بالقانون الجديد رقم 00 إن الشريف ذا أسماه هو هذا. بارك عليك صافي بارك عليك. هو هذا التطبيق، هادو هما العناصر اللي فيه. كيقرا حتى الكتابه على الصور. ان شاء الله في المستقبل القريب غادي ندير لكم واحد البودكاست ولا واحد الشرح على غادي نختار 4 ديال التطبيقات من بينهم هذا التطبيق هذا، ونحاولوا كيفاش نديروا نقراو بهم سميتو هذا الكتابه على الصور ولا الوصف حتى ديال الصور. ان شاء الله كما كنقول في الاسبوع المقبل او الاسبوع الذي يليه نديروا هذا. بالنسبه لهذا التطبيق هذا بالنسبه لي انا صالح ممكن ينفعنا بزاف. حنا كمكفوفين يعني هكا ممكن اننا نقراو به ان دوكيومون بالعربيه دغيا. ممكن اننا حتى بالنسبه لذاك الصوره هذا، لان لحد الان مازال ما كاينش شي تطبيق اللي كيوصف لك الصوره مدققه. يعني هذا المهم هذيك ما نعتمدوش عليها بزاف بالنسبه لتحديد المكان وتحديد ما يحيط بنا. تطبيق كما كنقولوا ممتاز. شكرا على المتابعه والى اللقاء في شرح اخر. تحياتي.